अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। वालेकुम अस्सलाम वरहमतुल्लाहि वबरकातुह। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इज़ा जाअकल इज़ा जाअकल मुनाफिकून मुनाफिकून क़ालू क़ालू नशहदु नशहदु इन्नका इन्नका लरसूलुल्लाह। लरसूलुल्लाह। ये छोटी सी जो मीम आ गई ना, इसके ऊपर वक्फ लाज़म करना है, ठीक है। वल्लाहु वल्लाहु यअलमु इन्नका लरसूलुहु यअलमु इन्नका लरसूलुहु वल्लाहु यशहदु वल्लाहु यशहदु इन्नल मुनाफिकीन इन्नल मुनाफिकीन लकाज़िबून लकाज़िबून इत्तखज़ू इत्तखज़ू अयमानहुम अयमानहुम जुन्नतन फसद्दू जुन्नतन फसद्दू अन सबीलिल्लाह अन सबीलिल्लाह इन्नहुम साअ इन्नहुम साअ मा कानू मा कानू यअमलून यअमलून ذلك بأنهم ذلك بأنهم آمنوا آمنوا ثم كفروا ثم كفروا فطبع فطبع على قلوبهم على قلوبهم فهم لا يفقهون فهم لا يفقهون وإذا رأيتهم وإذا رأيتهم تعجبك تعجبك أجسامهم أجسامهم وإن يقولوا وإن يقولوا تسمع تسمع لقولهم لقولهم كأنهم كأنهم خشب خشب مسندة مسندة يحسبون يحسبون كل صيحة كل صيحة عليهم عليهم هم العدو هم العدو فاحذرهم فاحذرهم قاتلهم الله قاتلهم الله أنا يؤفكون أنا يؤفكون وإذا قيل لهم وإذا قيل لهم تعالوا تعالوا يستغفر لكم يستغفر لكم رسول الله رسول الله لووا رؤوسهم لووا رؤوسهم لووا رؤوسهم لووا رؤوسهم ورأيتهم ورأيتهم يصدون يصدون وهم مستكبرون وهم مستكبرون سواء عليهم سواء عليهم أستغفرت لهم أستغفرت لهم أم لم تستغفر لهم أم لم تستغفر لهم لن يغفر الله لهم لن يغفر الله لهم إن الله إن الله لا يهدي لا يهدي القوم الفاسقين القوم الفاسقين
هم الذين هم الذين يقولون يقولون لا تنفقوا لا تنفقوا على من عند على من عند رسول الله رسول الله حتى حتى ينفضوا ينفضوا ولله ولله خزائن السماوات والأرض خزائن السماوات والأرض ولكن المنافقين ولكن المنافقين لا يفقهون لا يفقهون يقولون لئن رجعنا لئن رجعنا إلى المدينة إلى المدينة ليخرجن الأعز الأعز منها الأذل منها الأذل ولله العزة ولله العزة ولرسوله ولرسوله وللمؤمنين وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون لا يعلمون يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين ये जो नून है ये साकिन हो गया और काफ मीम के साथ मिल गया वलन युअख्खिरल्लाहु नफ्सन इज़ा जाअ अजलुहा वल्लाहु खबीर बिमा तामलून कल इंशाअल्लाह हमने सूरह जुमा शुरू करनी है।